تھوڑی زمین باقی یار۔ اوئے بھائی، اوئے بھائی۔ روڈ سدھی بݨی پئی ہے، پکی۔ کیا ریٹ؟ زیادہ ہی لوڈ تے نہ ویسن گاجراں۔ اچھا۔ ہاں۔ لکڑ جو ایندے منڈی کھڑو پئے۔ پاݨی چھوڑ ویندی ہے، کار تے جو غور کروائے وے۔ کار دا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ساریاں گاجراں اتوں دھو دھو سرکے بھریندے کھڑن تے رکشہ وی آیا کھڑے۔ لوڈ کریسی تے ولا ڳئی منڈی تے۔ ہاں سائیں۔ چلو۔ اختر پہنچ جائے۔ چلو ہوں علاقے تے تو اختر ما۔ ماشاءاللہ، اے گاجر ہے جیڑھی دیسی گاجر ہے۔ جی مٹھو بھائی، چس ہے کہ نہیں؟ ہک ہک یار نہیں ٹکریے، ولا ݙو ݙو یار ٹکر پن موقع تے۔ ہیں؟ کیڑھی کوں پہلے؟ کݨک ݙکھاواں تہاکوں، سٹے چئی پئی ہے، کتی پئی ہے۔ آؤ۔ یار، ݙکھا یار۔ ہاں۔ اساں تیرے نال ودوں، او وی سک پئی آکھدی میں کہ ہاں منڈا۔ توں سمجھا ہے کہ نہیں توں؟ بڑے چکی پئی۔ ہاں، ادھر آ۔ مٹھو، ہاں؟ منڈی کی طرح ایویں چکی ڳئے۔ اے ݙیکھ، اے کݨک ہے۔ اچھا۔ تے ساری اے اپݨی ہے، جیڑھی اے پئی ہے۔ پرتے ݙو کݨک ویندی پئی ہے۔ نہ، اوہ تک تیری ہے کݨک؟ ہاں۔ ہیں؟ او روڈ تک۔ ولا اڳوں سریم راہدی پئی ہے، اے گاجراں جیڑھا کرنولا راہدا پئے، اوہ تک؟ ہاں۔ او ساری اور ایک مسجد دے اڳوں ناکیا ہے سنا، او کݨک ہے ساری۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے ساری اپݨی ہے، اے ساریاں گاجراں اپݨیاں نی، کھجی تک۔ تیری ذاتی ایہا ہے؟ کیڑھی؟ میݙی ذاتی ایہا ہے۔ ہݨ بنے تک؟ ہاں۔ او گاجراں توں اپݨا کپوا سٹی؟ ہاں۔ اے ساری میݙی ہے۔ کیونکہ میں اے اپݨی ہݨ اے گاجراں ساریاں پٹواوݨیاں ہن۔ یہ؟ ہاں۔ مگر اصل اچ او نال میرا اے ہے نا، او ہے مصروف تھوڑا بھݨویا۔ کیوں، کیا تھی ڳئے؟ ہیں؟ کیتے کم وچ مصروف ہے؟ کݨک ماشاءاللہ ݙیہدے پیو سو، اے سٹے چا آئی ہے۔ اے کیڑھی ݙیٹی راہدی پئی ہے، کنی ہے، کیا ہے او مٹھو؟ کیوں ماں نہ پچھیں؟ اے آہدے، اے کھجیاں میݙیاں، او کھجیاں میݙیاں۔ میں کوں آکھیا، ٻیلی اے کھڑاوے چا، کھڑاوے نہ چا ہݨ۔ ہاں، ہاں۔ آہدے میں اے سنبھالاں یا او سنبھالاں؟ اے واہ۔ توں ہی کوں ݙسا۔ ݙیوے تاں 8-9 ہزار دے اتنا گھن۔ 7-8 ہزار روپے مہینہ سئیں، ہاں۔ مطلب گھر شام کوں ول ویندا رہسی۔ جی ہاں۔ مطلب بندے ہن پئے، تے کہیں نہیں۔ ہاں، اے بندے ہن۔ نکم ودے، نکم ودے۔ مطلب ٻئے ہن پئے۔ میں مستادری وگاڑ ݙتمی اپݨا، ٹھیک ہے۔ اے کیتمی، میݙی حویلی ملی پئی ہے، تہاݙے سامݨے ہے، ہاں، ہاں۔ بݨیج ڳئی ہے۔ جی، جی، بݨی۔ ہݨ ہوں کوں آکھیمی ابا، اے جیڑھی میݙی دیوار ڈھاندی پئی ہے، چیندی پئی ہے، ہیندی ہے، نہ کیس رہے، اے کون اے کریسے؟ آکھیسی ابا ٻال بݨ ڳئے، میں کیا کراں؟ جی بات ہے۔ برادری توں کھڑی مستاد جی، آکھدے ہاں، برادری توں کھڑی۔ خیال توں کر ݙساں۔ ہاں، اساں اے میں ہݨ آ تے ڳالھ کراں، اے جی، کراں۔ اے غلط ہے۔ ڳالھ تے اوہا ہے نا۔ نہ، نہ، غلط ہے۔ اے ہک بندہ قدر کہیں دی کرے والا قدر انہیں جو نہ کرے، ہاں، فائدہ اے نہ کرو۔ نہ کیس نا، ایہا ڳالھ دی وجہ ہے۔ اے غلط ہے۔ نہ، اے ٻیلی کھڑا ݙیوے، اے کوں ایہو سنبھالے، پرلا تے ٻیلی سنبھالیسی نا۔ آرام نال، آرام نال۔ کتنی فائدہ ہے، زمین ہی نہیں اپݨی ہے۔ اے ہݨ گوبھی راہ سٹے، جیویں سبزی دی موسم آندی پئی گرمی کوں۔ ہے نا؟ جی ہاں، صحیح ہے۔ میں تو او آہدے نا، تساں اے ڳالھ او بھئی یار، نماز پڑھݨے ساکوں مسیت ویندے پیوں۔ او۔ اچھا۔ نہ کیا ہے اس طرح، اے مسیت ہے، ماشاءاللہ، ساݙی مسیت ہے۔ اندروں تہاکوں ساری ݙکھیندوں، اے ماشاءاللہ میرا ابا بڑا ڳیا۔ تیرا وݙیرا؟ ہاں۔ تیرا وݙیرا ہݨ سعودی عرب ہے؟ ہݨ او پہنچ ڳئے۔ نہیں، سعودی عرب ہے؟ جی ہاں، سعودی عرب ہے۔ اچھا، اللہ۔ ہاں، اے ماشاءاللہ روڈ اے بݨدی پئی ہے، نہ کیا اس نہ اے جی روڈ کون بݨویندا پئے؟ ہیں؟ روڈ کون بݨویندا پئے؟ اللہ بہتر ڄاݨے، میں کیا پتہ، میرے کول جو کجھ ہے۔ او شاید تیکوں پتہ تے ہوسی۔ اچھا، تیری وستی دا نام کیا ہے پورا؟ اے مرکنڈے والی وستی ہے۔ اے پوری وستی مرکنڈے نہیں ٻیٹھی ہے؟ ہاں۔ یا آسے پاسے کنوں کوئی ٻیا ٻیٹھے؟ کئی کائنی، اے اتھوں لا تے 135 جھڳا ہے، او توڑ تک ویندا پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ 135 جھڳا، پورا مرکنڈے دی وستی دا۔ اے ول پرلے روڈ تے نکلسی، پرلے روڈ ݙٹھی ہوئی نا۔ مسجد دا نام کیا ہے؟ امیر حمزہ۔ امیر حمزہ، اے مسجد ہے جی۔ توں سویرے سویرے تھئی اندر آندی نماز پڑھݨ، او اختر تھئی اندر؟ میں او گھر دے نال والی اچ پڑھدا، اے کریندا۔ اے جامع مسجد سیدنا امیر حمزہ۔ ہاں بابا، آؤ، نماز پڑھی ڄلوں۔ آؤ، نماز آؤ، نماز پڑھ ڄلوں۔ ولا ڄلدوں، اللہ خیر کریسی۔ ہاں، نہ کیا اس طرح اے ہے پیا۔ چھکیا موٹر سائیکل اندر۔ وضو شضو کرو لے۔ اساں اے جیڑھا نا ہݨ ظہر the time تھی ڳئے، نماز پڑھدے پیوں، نماز پڑھ تے ولا اساں اے جیڑھا نا تہاکوں بعد دا ماحول بعد ݙکھیسوں، تھی سڳدے اساں علی پور تے ڄلوں تے ولا تہاکوں علی پور ہی ملسوں۔ ٹھیک ہے۔ اچھا، مٹھو موٹر سائیکل چھکیا ولا۔ تاں فائنلی دوستو، اساں جیڑھا ظہر دی نماز پڑھ گھدی ہے تے اساکوں ہݨ اے اجازت ݙیسن حاجی بھائی ہوݨی، جو کہ اساں ولا تہاکوں پتہ وی ہے لمبے سفر تے ونڄݨے۔ میں لمبے تے تیاری کیتی کھڑا، میں ایویں گھروں ونڄاں، پنڈ چ ڄمدا پیا۔ چلو ولا ٹھیک ہے۔ ہاں، تساں ولا جے تک ٹھیک ہے، ٹھیک ہے، اساں ولا تھی سڳدے تھئی مل۔ تاں اے جیڑھے دوست ہن پئے ساݙے واسطے پنڈ چاوݨ ڳئے کھڑن، کیونکہ اے سیزن دے سیزن تے ساکوں پنڈ کھویندے ہوندے ہن۔ ہیں پھیری جیڑھا نا او پنڈ ڳئن بھل ݙیوݨ، تاں ہیں وجہ ساکوں انہاں کوں یاد ݙیوائی اس تے۔ ݙیکھاں وائی ݙے ڳیا ہوتے۔ تاں ولا اے جیڑھا ہے نا پنڈ چا تے آندے پن تے ولا اساں علی پور۔ تاں فائنلی دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے پیا، اڄ دی ویڈیو مزیدار ہے۔ تاں اڄ دی ویڈیو خوشی دا ݙیہاڑا وی ہے پیا ساݙے کیتے، کیونکہ ساݙے دوست وی ہن۔ تے اساں ولا جیویں جو مرکرنڈی دی وستی ڳئے سے، اتھاں وی ساݙے ماشاءاللہ دوست ہن پئے، جو کہ ساݙے کٹھے کم کریندے ہن درزی دا کراچی دے وچ۔ تاں لنگھ ڳن پنڈ چاوݨ، پنڈ چاوݨ تے جیویں آندے پن تے ولا اساں کیا کسی؟ کیا دے؟ اندا پیا دے؟ ارے میں پنجی چھکی تے اندا پیا۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ موٹر سائیکل ہوسس۔ کیا؟ یہ کیا ہے بھائی یار؟ کیا دا؟ ہاں جی، تساں سونگو تو سونگ گھنو بھائی۔ ہاں، ہاں، یہ تو سچا بولے۔ ہاں۔ سچا ہے؟ ہائے ہائے۔ ہائے ہائے، وے پاتر ہے، ہائے پاتر۔ ہائے۔ او دھانو، ایک ہاتھ چلو، پاتر تے ݙیو۔ پاتر تے ݙیو، ایک ہاتھ۔ اوئے، اوئے، اوئے۔ ہائے، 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 ہائے۔ اے اوے نہیں جیڑھے، جیندا کہیں دا، جیویں کوئی میٹھو چے، ایویں چا، چا، ہاں، کیویں چا نا رانی؟ او چا اندر ہے۔ میٹھو، میٹھو بھائی، جیویں کہیں دا استقبال نہیں کریندے، تے بول پٹیندے، یہ ہوندے نہیں بھائی۔ یار، یہ تو اوے نا بھائی۔ ٻئے کھڑے ہن۔ ہک ایہو کھڑا، میں پٹا، میں پٹا ہے۔ توں کتھاں ٻاہر نہ کھڑا ہویں۔ میں ارادہ ہے، میں کہیا نہ، ارادہ کا نہ، ݙتا کا نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ اچھا، او وی نہ پئے۔ او گیٹ ہوئے نا۔ یہ سامݨے تھی بھائی۔ مزہ ہے، فل وی آئی پی ݙے۔ ہاں۔ ہک ݙو ہن، ٻئے ہن۔ ہک ہک تریہے لاتے چھوڑ۔ آہا ہا۔ اے پیار دا تحفہ اے ہوندے۔ آہا ہا۔ او تے رتے نظر دے۔ ہائے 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 ہائے۔ سرکی نہیں پتا۔ ہے وے، یہاں آیا اترے۔ پھٹے کو میں نے دے نام۔ مٹھو، یار، ایہو خوشبو تے ݙاڈھی ہے سائیں۔ ہائے ہائے ہائے۔ واہ، چس ہے۔ اچھا، نماز پڑھوں سکون کیویں مل ڳئے؟ ایݙوں گاجراں کھادی ودے ہاسے، ہاں۔ ولا مسجد ڳئے سے، نماز پڑھے سے، ولا اے پھل پاتے سے، ہیں؟ تھولیاں چپی نہیں۔ ہاں، ہاں، ہاں۔ واہ۔ نیک تے نیچ بݨے تا آئیں گلوا۔ اچھا، ہے وے، ایہو گاجراں ولا ساݙیاں پکیاں تھی ڳیاں۔ ہاں۔ ولا کݙاں آؤں جݙاں پٹیسن ولا۔ فون نہ کرے تاں تے۔ جیڑھا فون کر ݙس۔ واٹس ایپ تے ولا فون کریسی ساکوں، ہیں؟ ہاں۔ ولا تساں تیار تھی وے۔ اوسوں ادھا سرکا بھر ویسوں۔ ادھا سرکا ہووے ولا، ادھا ادھا چا ونڄے تساں۔ فائنلی دوستو، ݙیہدے پیو سو ساݙا دوست ہے جیڑھا اوݙوں آ ڳئے۔ او آندا پئے مٹھو بھائی جیڑھا چاوݨ ڳیا۔ گاجراں اڄاں تک وی کھاندے ودوں۔ اتے چڑھ، اتے چڑھ۔ میرا ذرا پکا ٹینشن ہے نا، یا میں اے ݙیکھے بھینس دے دا بھائی۔ ہاں۔ یا دکان؟ ہاں، اے جوان ہے، تیکوں ڈاکٹر اقبال نال ملاواں، ماشاءاللہ زبردست ڈاکٹر ہے۔ خان گڑھ کول اڳوں ہݨوں دا ٹیکہ لیندے۔ ہاں، ایہو۔ ڈاکٹر اقبال اے ہے پیا نا کہ اس نا علی پور کول پرتوں پرتوں آندے نے، ایندے کول ٹیکہ لاؤ۔ ݙندے دے وچ۔ ہیں؟ ݙندے دے وچ۔ ہݨوں دا درد ہووے۔ باقی سارے ڈاکٹر ٻہوں ماشاءاللہ قابل ہے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ میں تاں خان گڑھ دے سارے علاقے جتھاں پتہ لڳدے نا، ہر بندہ اتھے ہی آندے۔ ٹھیک ہے۔ ہاں، دعا کوئی پتہ لڳ ڳیا۔ گولیاں شولیاں ݙیندے، علاج ݙیندے، 3 ݙینہہ دا پورا۔ بند کر کڑاہی کوں۔ اس طرح۔ تے یعنی کہ رش ہووݨ دے تھوڑی عوام ہے، انہاں دی دکان بھری پئی ہے۔ جی، جی۔ ہاں۔ اچھا، ٹھیک ہے، ہݨ چلو، صحیح ہے ولا، ٹھیک ہے۔ ولا زندگی راضی رہو۔ انشاءاللہ ولا اے چیا ولا ودن۔ ہے نہیں؟ جان باقی تے ولا ملاقات باقی۔ جیویں عربی نہیں ملدے، ہاں۔ میرے یار کوں وی ملی، مٹھو کوں، مٹھو کوں، مٹھو کوں مل۔ اچھا، مٹھو کوں۔ ہاں۔ اللہ، اللہ۔ ترائے دفعہ آہدے نے ہوندے۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تو آہدے نے، اے پہ، چلو، ولا پینٹ اے کھوا ہے۔ ہاں۔ چلو، ٹھیک ہے، بٹن لے۔ ہاں، بٹن لیسوں۔ ساݙا یار اے واٹس ایپ the number ہے نا؟ ہاں۔ واٹس ایپ تے چلے میں کہہ رہا۔ ساݙا دوست ہے، اینکوں چھوڑݨ دل نہیں آہدا، پر کیا کروں، ہاں، اے وی غریب بندہ ہے۔ مشن ونڄݨا ہوندے۔ چلو بھلا، ایک کام کر، اے گاجراں ساکوں لازمی ہے، واہ۔ میں گاجراں جی میں انشاءاللہ اے کرویندا پیا، پٹویندا پیا، اڳلے ولا فون انشاءاللہ کرے۔ فون ماری، ٹھیک ہے، ہاں؟ ٹھیک ہے، ماشاءاللہ، اللہ حافظ۔ اللہ حافظ۔ ٹھیک ہے جی، خوش رہو۔ ٹھیک ہے، اللہ، تساں ونڄو، اللہ اپݨا مشن پورا۔